کدو سوالات مانا درود وی نو دلتا چیتوئی چی اللہ و ملائک درود لگی پا نبی اے مومنانو تاسم پی درود ولی گئے نو دلتا مانا رلاو کچھ ہوا اللذی صلی علیکم و ملائکتو ہوں اے اللہ و ملائک دوارا پا تاسو درود لگی اے مومنانو پا مومنانو درود کم دے پا سوال پوش وے وہ سے واو رہے دا دے آیت نبا پتہ لگی تریالیس نا چی دا چھو رضی مخی مویلے دے تریالیس کی اللہ پاک وئی چی ہوا اللذی یصلی علیکم و ملائکتو اللہ تعالی او ملائک دوارا عمل دا سوالات کئی معنی اینے کہو دا ایٹم بم غلے ساتو جان پویو اللہ و ملائک دوارا عمل دا سوالات کوی نتیجہ ایسے دا اللہ تعالی او دا ملائکو دا سوالات چی یصلی علیکم و ملائکتو سد پارا دا عمل دا سوالات کوی لیخرجکم من الظلمات الانور ورپسے دے تریالیس کے او گورا اللہ او ملائک عمل دا سوالات کوی دا دے دا پارا چتا سو باسی دا تیارونا رناتا دمر پتا ولگی دا چی دا عمل دا سوالات دا تیارونا سڑے رناتا او باسی دا خوی یقینی شوا او سرط مولانا صاحب ہو آیا چی درود سر سڑے رناتا راوزی او کدا چشے دے چی سڑے رناتا ور سر راوزی سورت ابراہیم تلار شاہ سورت ابراہیم کی اللہ تعالیٰ فرمائی وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَى بِآيَاتِنَا يَقِينًا مَنْغَلِ گِلِدِ مُوسَى عَلَيْهِ السَّلَامُ تَا آيَاتُنَا سُشَمْ لِگِلِدِ آيَاتُنَا مِلِگِلِدِ أَنْ أَخْرِجْ قَوْمَكَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ چِدِ آيَاتُنُ پَزَرَئِ بَانْدِ دِدَا قَوْم تِيَرُونَ رَنَاتَ وَبَاسَا یو آیت سورت ابراہیم کے اول نمبر آیت کے ہم اللہ وی کتاب انزلناہو الیک لتخرج الناس من الظلمات الی النور دا داسی کتاب دے چھ ما نازل کرے دے تا تا دا دید پارا چھ خلق دے تیارون رناتا ہو باسے نو منگا ہلتا سوال کرے ہو چھ اللہ او ملائک عمل دا سوالات کوی دا دے دا پارا چھ تاسو دا تیارو نرناتا ہو بس منگا نمبر احزاب آیت نمبر دریت سلوی اختم کی منگ پا دی پوئی شیوی ہو چھ اللہ و ملائک عمل دا سوالات کوی زمنگا دا تیارو نرناتا را اس تو دا پارا نو دمرا منگ پوئی شو چھ دا عمل دا سوالات دا سیو شید چھ سڑے تیارو نرناتا را ہو بس سورت ابراہیم دو آیتون دینا علاوہ ہم دیر دی خوزر صرف لگ پیش کو دو سورت ابراہیم دو آیتون منگتا دا پتاولگی دا چیا سڑے تیارونا رنا ترہو باسیا چی شہدے آدھو قرآن دا اسمان آیتون وی آگا دا اللہ تعالی حکمون وی یعنی دا اللہ قانون سڑے دا تیارونا رنا ترہو باسی ٹک شوا دا پتاو لگے دا بل قرآن کریم کی اللہ تعالیٰ یو زی کی وئی صلو علیہ وسلم تسلیم خودلتا وئی صلو علیہ چتا سو عمل دا سوالات ہو کے او اللہ او ملائک عمل دا سوالات کوی تیارونا رنا تارا اس دو دا پارا بل زی کی اللہ فرمائی عزروہو ونصروہو وَاتَّبَعُ النُّورَ الَّذِي اُنزِلَ مَعَهُ اُولَائِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ فرمائی عَزَّرُوهُ وَنَصَرُوهُ تاسو دا پیغمبر مدد وکے عزت وکے وَاتَّبَعُ النُّورَ الَّذِي او تاسو دا حق رنا اتباع وکے انزل ماہو چھ نازل شوی دہا غصرہ
اولائک هم المفلحون دا خلق کامیاب دی. نو اس سورت احزاب 43 کے منگ پدی کوئی شو چھ اللہ و ملائک عمل دا سوالات کوی دا دے دا پارا چتا سرنا تا اوباسی. سورت ابراہیم نہ منگ تدا پتاو لگے دا چھ تیارو نہ رنا تا درائستل و عمل دا قرآن آیاتونا او دا اللہ حکمونا او دا اللہ قانون دے دے جائے پورے خپوئی شوے کرنا او تا ستایو بلا معنی موقع ما دا سوالات معنی تا ستکڑی وا دا امام مفردات کے دا امام راغب رحمت اللہ علیہ چھ دا دوی دا سی کتاب دے چھ دی باندے دوی دیر غٹ اعتماد دے. مفردات دا امام راغب کے لکلی دی الدعا والتبریک والتمجید چھ صلات عمل چھ دے مبارکے تا ہم وئی دعا تا ہم وئی تعریف تا ہم وئی تعظیم تا ہم وئی او یو عمل دا سے اصلاح کول چھ آغا خرابے تا پاتی نشی دے تا ہم وئی. یہ بلا معنی واورے صلو معنی چھ دا دا صات لام واو چھ پا کما مادہ کی راجی دا دے معنی دا بانس پوور کے گرماولو نپس سیدھا کولو تصلو یئی بانس چکل کوب ہوئی تاسو بلی دلی پا دے نیٹ باندے نن سب آخوار چا پا نیٹ کاری داغی کاری گر چھرے دا بانس گرم کی نو چکل گرم کی بیائی چکم جائی کی کوب ہوئی ناغ جائی سیدھا کی یا کسی دوی کگولی غواری ہم گرمے سرے کگئی خود بخود کوب شیا جائے بانس چت پا کم طرف اڑاول غواری یا لرگے اب تک گرماوے گول کرسے مولی دلی چھ لرگے پہ گول رتاوی دا گول ورتاونو کی نوی دا سیدھا لرگے وی پا وور کی دن تپس سرے گرم کی بے رتاو کی گول پاتیش